کمینے۔ کیا کم ݙسائے میں تیکوں؟ ہیں؟ اے گاݙی کون صاف کریسی؟ تیکوں جیڑھا کم ݙتے میں نا، او کم کیتا کر۔ ٹھیک ہے نا؟ او گاݙی صاف کھڑی، ولا توں کیوں صاف کرݨا کھڑا؟ ایکوں صاف کر۔ سائیں، میرا قصور کیا ہے؟ میکوں ݙساؤ، ایویں کیوں مرے پئے؟ قصور کیا ہے؟ او گاݙی صاف کھڑی، ولا توں کیوں صاف کرݨا کھڑا؟ ایکوں صاف کیتا کر۔ بدتمیز۔ سائیں، بارش ہے، ہݨے صاف کر کے ڳیا میں۔ بارش ہے تاں ولا تیکوں صاف نہیں کرݨا؟ کس چیز دے پیسے گھندے؟ بدتمیز۔ کیا مسئلہ ہے بھائی جان؟ خیر ہے؟ کیوں جھیڑا لائی پیا؟ بھیا، میں اے گاݙی صاف کر ڳیا، ولا او گاݙی صاف کرݨا پیا میں۔ گودا ہے، میکوں کٹݨ پئے ڳئے۔ میں کیا کراں؟ بارش دی وجہ کول ولا خراب تھی ڳئی ہے۔ یار، تیݙے گودے کوں رحم نہیں آندا؟ دھکے ݙیندا پئے، تیکوں مریندا پئے۔ بھیا، کیا کراں؟ میں 16 پڑھیا ہاں، سارے ملک دے حالات ݙیکھو، میں مزدوری کرݨا کھڑا، نوکری تے ملدی نہیں۔ گھر والے دا پیٹ تے پالݨے۔ ساݙے ملک دے وچ جیڑھا ہے نا انصاف کائنی، تعلیم والے رلدے ودن، ٹھیک ہے نا؟ توں غم نہ کر، ٹھیک ہے نا؟ سارے پاکستان دا پورا نظام درہم برہم تھیا کھڑے، ایں ناانصافی دی وجہ۔ سر، کیا کروں، مجبوری ہے، بس اللہ انصاف کریسی، ہݨ کم تے کرݨے۔